اڄ 82 پد آهي سکمني صاحب جو، سدائين سک ڪري ان کي سروڻ ڪيون. پرڀ ڀاوي مانک گت پاوي. پرڀ ڀاوي تان پاٿر تراوي. پرڀ ڀاوي بن ساست راکي. او پرڀ ڀاوي تان هر گڻ باکي. او پرڀ ڀاوي تان هر گڻ باکي. ها پرڀ ڀاوي تان هر گڻ باکي. هر گڻ باکي. واوا هر گڻ باکي. پرڀ ڀاوي تان پتت تراوي. پرڀ ڀاوي تان پتت اڌاري. آپ ڪري آپن ويچاري. او آپ ڪري آپن ويچاري. او دوهاسريا ڪاپ سوامي. او دوهاسريا ڪا آپ سوامي. کيلي بگسي انتر جامي. پرڀو کيلي بگسي انتر جامي. او کيلي بگسي انتر جامي. واوا جو ڀاوي تس ڪار ڪراوي. جو تن ڀاوي سو واوا جو ڀاوي سو ڪار ڪراوي. گرباڻي ڳايو گرباڻي. سو ڪار ڪراوي. جو ڀاوي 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 سو ڪار ڪراوي. او نانڪ درشٽي اور نه آوي. ڀائي نانڪ درشٽي اور نه آوي. بابا نانڪ درشٽي اور نه آوي. اور نه آوي. او اور نه آوي. واگرو سکمني سکمرت پرڀو نام. سکمني سکمرت پرڀو نام. ڀڳت جنا ڪي من بسرام. او ڀڳت جنا ڪي من بسرام. ها ڀڳت جنا ڪي من بسرام. ها سکمني سکمرت پرڀو نام. سکمني واوا سکمني. شري رام. صاحب هن پد ۾ فرمائن ٿا. شري رام شري رام شري رام. پرڀ ڀانوي مانک گت پاوي. پرڀو کي وڻي بس ترس پئي شل پرڀو کي وڻي. شري رام شل انهي کي وڻون اسان شل پنهنجو ڪري. پرڀ ڀانوي مانک گت پاوي ته هي منش گتي کي پراپت ڪندو. گتي پراپت ڪئين ڄڻ مڪتي ٿي. گڏيل اکرن ۾ گت مڪت چئبو آ. شري رام ڇاٽ مينهن به چئبو آ. هن جي گتي ٿي وئي. هن کي رستو ملي ويو. بس. پرڀو کي وڻي اهو اسان جي اندر ويٺو آهي آتما جي روپ ۾. اسان جي انتهڪرڻ جي مٿان پنهنجي ڪرپا جي ڪائي ڪرڻ وجهي، اسان جي من جو ڇڪاء پاڻ ڏي ڪري وڃي، بس اسان کي پرڀو جو رستو ملي ويو. جڏهن انهي کي وڻي، شري رام. پرڀو ڀانوي تان پاٿر تراوي. پرڀو کي وڻي ته پٿرن کي به تاري ڇڏي. شري رام. پرڀو ڀانوي بن ساس تي راکي. پرڀو کي وڻي بنا ساس جي به رکي سگهي. ڪوٽيا غرق ٿي اهڙا مثال ملن ٿا جڏهن خدائي پئي هلي. ويهن ويهن ڏينهن جا مهينا مهينا ٻه ٻه مهينا به اهڙا ڪي مرد ڪي ٻار نڪتا. ڪيئن انهي ۾ اهي زلزلي ۾ هيٺ پيا آهن وري جي ڪڍيون ته اهي زنده ئي پيا آهن. شري رام اهڙا اتهاس پڙهيا ويا ٻڌا ويا. پرڀ ڀانوي بن ساس تي راکي، پرڀ ڀانوي تان هري گڻ باکي. پرڀو کي وڻي تڏهن هي جيو هري جا گڻ ڳائيندو، جڏهن اندر پرڀو پنهنجي ڪشش ڪندو پنهنجي ڪرپا جي. پرڀ ڀانوي تان پتت اڌاري. پرڀو کي وڻي ته پتتن جو به اڌار ڪري ڇڏي، اجامل پاپي، ايڏو پاپي، رام سلڇڻي پنهنجي برهمڻ جي ڪنيا ڇڏي ڪري ويشوا ڪامين ٿيو، پڇاڙي تائين سنگ ۾ رهيو. بس پرڀو ڪرپا ڪئي سنت ملايانس، جنهن نارائڻ جو نالي جي بخشش ڪيس، اڻ سڌي طريقي سان پاپي کي اڌار، سنت ديال. پارکد آيا، اجامل کي ورتيون ويا. گنڪا هيڏي پاپڻ، سنجو ڪرم ئي اهو ويشوان جو. پر ڪيئن پرڀو ڪرپا ڪئي، سنت مليو، طوطو ڏناس، جنهن رام رام چوائيندي هن جا پراڻ نڪتا. رام. پرڀو ڀاڻي تان پتت اڌاري، انهي کي وڻي ته بس اسان ان جي شرڻاگت لڳا رهون. آپ ڪري آپن ويچاري، پاڻ ئي ڪري ٿو، پاڻ ئي انهن جو ويچار ڪري ٿو. هر هڪ جو ويچار پرڀو کي آهي، هر هڪ جو چنتن شري رام. اسان چنتن ڪيون، پرڀو کي اسان جي سڄي چنتا آهي. نانڪ چنتا مت ڪرئو، چنتا تسهين هي. جل ۾ جنتو پائي ڪي، تنا به روزي the. هو شري رام. انهوني هووي نهين هوني هي سا هوء، چنتا تانڪي ڪيجيئي جون هوني هوء. منهنجا پيارا اسان چنتن ڪيون. آپ ڪري آپن ويچاري، دوها سريا ڪا آپ سوامي، ٻنهي لوڪن جو مالڪ، لوڪ جو پرلوڪ جو، پاڻ مالڪ آ، کيلي بگسي، هي پاڻ ئي سڄي سنسار جي رچنا ڇاهي ڪري وري ڏسي رهيو آ، خوش ٿي رهيو آ. انتر يامي اندر ويٺو آهي، سڄو لقاء پنهنجو پاڻ ڏسي رهيو آ. پنهنجا پاڻ خيال اٿائي، پنهنجي موج جيڪا رچنا ڪئي ٿئين وري اهو آنند وٺي ڪرڪي. شري رام. بس جو ڀانوي سو ڪار ڪراوي، جيڪي ان کي وڻي ٿو اها ڪار ڪري ٿو. گيان جي درشٽي اها آهي، سڀ اهو ئي آهي، سڀ اهو ئي آهي، سڀ پاڻ ئي ورتجي رهيو آ. شري رام. تاني پيٽي پاڻ ئي آهي سڀ. اندر ٻاهر، تن به انهي جو، ٻل ٻڌي به انهي جي، آتما به انهي جي، پراڻ به انهي جا. هي رچنا به سڀ انهي جي، پنهنجو پاڻ ئي پاڻ کيل رچي رهيو آ. آنند وٺي رهيو آ. پاڻ ڏسڻ آيو پنهنجو تماشو صورت جو سبحان. جو ڀانوي سو ڪار ڪراوي، نانڪ درشٽي اور نه آوي. اها ئي يٿارٿ درشٽي آهي جو صاحب چون ٿا ماکي ته ٻيو نظر ئي ڪونه ٿو اچي. بس. چڻيان جي چون چون ڪن ٿيون ته اهي به تنهنجي تنوار ڪن ٿيون، اهي تون تون جي ٻولي ٻولين ٿيون. سري رام. بس مان هڪڙي تڪ چئي ستسنگ سماپت ڪيان. صاحبن نانڪ ديو مهاراجن اوهو ڪيڏي نماڻائي غريبي اتاس اهڙا ايندا آهن ڀڳوان کان غريبي وٺڻ آيا چين غريبي ته بابا گرو نانڪ 15 آنا سڄي کڻي ويو آهي باقي ذرو پرزو آهي سنسار ۾ هاڻي ان غريبي جو ٿورو اسان مثال ٻڌون. نانڪ بيچارا ڪيا ڪهي انهي واڻي جي دوارئون. صاحب چون ٿا مان ڪهڙي صفت ڪيان ٿو، نانڪ بيچارا ڪيا ڪهي سڀ لوڪ صلاحين ايڪ سي. سڀئي لوڪ انهي هڪ جي صلاحنا ڪري رهيا آهن، مان ويچارو ڇا صفت ڪري رهيو آهيان، هي سڀئي لوڪ انهي سائين جي صفت ڪري رهيا آهن. شري رام. هي يٿارٿ درشٽي آهي، گيان جي درشٽي آهي. پاڻ کي ڪجهه نه سمجهڻو پر سڀني کي ئي پاڻ جهڙو سنت ڪر ته آپ سمان. اور وري مٿي ڇا چيائون، سڀ لوڪ صلاحين ايڪ سي، نانڪ بيچارا ڪيا ڪهي، سڀ لوڪ صلاحين ايڪ سي، سر نانڪ سر نانڪ لوڪان پانء هين، قربان جائين جيتي تيري نانء هين. نانڪ جو سر هجي هن لوڪن جا پير هجن جيڪي تنهنجي صفت ڪري رهيا آهن. شري رام مان قربان وڃان هي سڀ نالا ئي تنهنجا آهن آپي ني آپ ساجيو آپي ني رچيو نانء. دوئي قدرت ساجي ايڪ راسڻ ڏٺو چانء. بابا هن پاسي ڏي اچ اسان نماڻا ٿيون اسان نماڻا ٿيون. شري رام بس سڀ ۾ سائين کي ڏسون پاڻ کي سڀني کان سڀني کي پاڻ کان وڏو سمجهون ڪنهن کي گهٽ نه ڄاڻ جي ڀانئين ڀلو پنهنجو بس ملي ساڌ سنگت سان پنهنجو پاڻ سڃاڻ جيڪو تو ۾ آ اهو منهنجو سائين سڀ ۾ آ. شري رام بس انهي کان مٿي به غريبي ڇا ٿيندي اسان نانڪ جي در تي آيا آهيون اهو کڻي وڃو چي ابا ٻه ڄڻا چين پيا وڏو ڪير هو چي وڏو ڪير چين بابا جيڪو سامهون واري کي وڏو ڪري ڏسي اهو ئي وڏو آ ٻئي هڪ ٻئي جي سامهون اسان هڪ ٻئي کي وڏو ڪري ڏسون ته بس اسان سڀ ڀائر آهيون ايڪ پتا ايڪس ڪي هم بارڪ تون ميرا گرهائي. سڀ هڪ پتا آهي اسان سڀني جو سڀئي اسان ڀائر آهيون. شري رام سڀ پيار جي درشٽي سان اسان ڀائيچاري سان هلون سڀني سان پيار ونڊيون اهو ئي ست اپديش گرو نانڪ صاحب جو آهي. شري رام جئي رام جئي جئي رام شري رام شري رام جئي رام جئي جئي رام شري رام. شري رام جئي رام جئي جئي رام شري رام جئي رام جئي جئي رام شري رام جئي رام جئي جئي رام شري رام جئي رام جئي جئي رام. شري رام جئي رام جئي جئي رام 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 شري رام جئي رام. هي پورن پرماتما پاپون ڪا ڪر خاتما. هي پورن پرماتما پاپون ڪا ڪر خاتما. خوشو بني ڌرماتما خوشو بني ڌرماتما هم سڀ تيري آتما هي پرڀو هم سڀ تيري آتما هي پورن پرماتما پاپون ڪا ڪر خاتما. سکيا سڀ سنسار رهي سکيا سڀ سنسار رهي دکيا رهي نه ڪو. هم سڀ ڪي اڀلاشا ڀڳون پوري هو. ڌن ڌان پروار سي ڌن ڌان سنتان ڌن ڌان سنتان سي ونچت رهي نه ڪوئي ونچت رهي نه ڪوئي. هم سڀ ڪي اڀلاشا ڀڳون پوري هوئي. ها وشو بني ڌرماتما، وشو بني ڌرماتما، هم سڀ تيري آتما، پرڀو هم سڀ تيري آتما. هي پورن پرماتما پاپون ڪا ڪر خاتما، هي پورن پرماتما پاپون ڪا ڪر خاتما. بول رام ڪرشن ڀڳوان، بول گرو نانڪ، ستگر وسڻ گهور، ستگرو سائين کوتارام، سچي سائين سترام، ڪجهه امر شهيد سائين ڪم، سخي بابا آزدارام، سرو سنتن مهاتمان ڪي، سرو سنتن.